أزول أزول يا سي منوان ومرحبا يسوان كولا ثغايت غربوني في كلت النظام صلا فيديو سيخيا إمي تصيك حمي كولا ذيخيا حميمية تصدي برا ماشي ديك كوزيت كارو ماركيا أقيتي غاوندي فغي غير تغربون صلا فيديو ساكي شكيت بوغاوند شوية سيا شوية سيا بوغاوندوك شوية شوية إن شاء الله يا ربي يغرفنا نعاد كسنا الخيق وسن يعجبني حي وسن تعجب لا فيديو نكولا ويخدم مجام ويدان ما كومونتير ايدي سي لا فيديو بوستي. احلى سلام احلى تحية لاحلى احباء. اليوم كولا جاتكم فيديو رائع، فيديو من الطبيعة، خاطر كولا تحبوها كي تدير فيديو من الطبيعة. خدمت هذا الفيديو مع راجلي، ان شاء الله يا ربي فيديو يعجبكم او فيديو تاعي ان شاء الله تبارطاجيوه وتديروا les j'aime وتخلوا les commentaires شباب هاك باش هكذا كولا يطلع لها au moins فيديو واحد وتفرح يا ربي. تفرحوني في هذا رمضان، ربي يفرحكم. انا كهتوايم كولا تبدا نهاريس les accidents قيه زعما تحرش تداونا الحشة الحشيشه كي كلنا في فريد parce que سكوساكي الله يبارك كي لا يحشيش صافي تاوان غير كازيو غا حوزة غافوسي. ما كهتوايم مي دوا ثنديخيا ما كهتوايم تحشيش تاكي نكوني نقارص امزوغ كيف امزوغ كيف ما تجرح هذاك نديخيا ويش توا ذواكي نخدم sur place يحبسي دائما يعني تديزانفيكتي امكانني داير ديري l'alcool ريغ ذا قرحان. حبيباتي كما تشوفوا هنايا جرحت يدي، donc هذه العشبة تحبس الدم باش ما يكملش وتقتل البكتيريا. نعبزوه بيدينا حتى يخرج الماء ومن بعد نديروه في المكان اللي جرحنا فيه. ما على باليش واسمو بالعربية، حنايا نقولوا له بالقبيليه امزو كيف. هذا هي نهاري وكما les dégâts كي نقارن mais quand même خاصها كني هاري غاس امزو كيف حبسني ذمان وغيغال شغايا و bien sûr هي قياد خماطاس ولا شغايا يتراجل إذا قيس فقدا دوك الشي ضاينو شوية parce que tellement يحمي حي تبدا السغدوي تبدا غادي تفاواق كنا كيس نقر تبدا هزو الروح هكايا tellement يحمي حي صافي روحا كسادين تكسا ذاكيا هو كي نقراس توميلت وكي تكسنتي تسي القالفير ما قزني فير وكي تفنت ذيقا ماضي ماضي علقا ماضي ذاكيا بوختي دينا يدوار وخدمي تيد الزيت ذاكا تدزاغي وكني غادي يقميس التجور. هنايا حبيباتي هاد الحجرة نستخدموها باش نلقمو به الاشجار تلقيمو هكذا يقولوا له. هنايا راجلي قالي هرسيه كامل حتى يولي غبرة باش يديرو كي يلقم الاشجار تقليم الاشجار normalement هكذا. فهمتي ولا ذاكي يطف سميتو سقارن ثاكيا normalement افلو رومي هاكي سقارن سميتو سقارن les amandes voilà. تيقم اللحم الحلو كانوا يخدم اللحم الحلو الفرقوق الفرقوق اللحم الحلو صافي ذاكي تيخدم اتي تيقيم كتويم انت professionnel يسا l'habitude تيقيم صافي ثبات كان وكذا بغانا نحفظن ان شاء الله يا ربي غتحفظن parce que يخدم يتيد سياقي au même temps يفانيو كل دي la vidéo وميك يتيقي. هنايا حبيباتي ها هم القبائل ولا المرأة القبائلية اللي تخدم في الحوش تاعها ما تقعدش. donc كل يوم كاين جديد، كل يوم كاين حاجة تخدمها، surtout اذا كان راجلها يخدم يحب الطبيعة يحب يخدم الارض صافي كل يوم كاين واش يخدموا كل يوم. هنايا كما كنتو تشوفوا راجلي راه يلقم هاد الشجرة parce que حب يدير la qualité مليحة voilà. هنايا راه يلقم في شجرة البرقوق اللي نشريوه بزاف دراهم، هذاك البرقوق تاع اللحم الحلو. ان شاء الله يا ربي يدعو معايا تخرج هذه الشجرة وتتفتح وتمد لنا ثمار جميلة وكبيره. voilà هذا نتا كي تيقيم تفات كان كيكيا parce que la méthode كيا كتتوايا تسهي ماضي en même temps ترايسي parce que نتا يويف يخدم شوية كيا ماشي كل حاجة يوارن. voilà. Normalement ذاكي خدمن زيك كي الخيط ني نعرف هي même الخيط ذاكي نتا tellement يسن يزرا quand même ماشي يخدم. ذاكي ثورة تيشد مليح أكني كتمارا أكن ذي الزمض ذي خلايني يالا و أذاغد خاطر هي قد تطفض مليح. ومن بعد ثميلتني يسي خسيت سوامان سيسي ناس تيارو كسوفلا إوا كني غتطفى مليح وتيكتمارو فحري واتا. حبيباتي هذه الطريقة طريقة تقليدية، طريقة قديمة كانوا جدودنا يلقموا بها الأشجار، يلقموها بهذه الطريقة، وطريقة ناجحة 100%. نقول لكم خاطر راجلي موالف يدير هذه الطريقة، على بها قلت لكم طريقة ناجحة. هنايا حكم هذه نحوها من قاع البير، كوني قاستو ميلت على باليش كيفاش يسموها بالعربية. هذه حجرة ماشي حجرة، كي شغل كتلة ترابية ينحوها من قاع البير. ومن بعد هو normalement كاين اللي يديروها بهذه وكاين اللي يديروها بالتراب الأحمر، كوني قراصتو ميلت اللي يديروا بها الأواني الفخارية. Donc خاطرش هذه تتحجر وتتحجر فوق هذيك واسمو الشجرة وما يدخلهاش الريح، باش هكذا تمدلنا أوراق وتنجح هذه الطريقة إن شاء الله. إن شاء الله يا ربي تنجح. وكاين حوايج أخرين يزيدهم عليها، تبعوا برك الفيديو وتكتشفوا واش يدير باش يغطيها وباش ما باش تحكم هذيك واسمو هذا التراب من فوق هذوك الأغصان. يدير شوية باش قال لي باش ما يضربهاش الهواء وتكوارا باش ما تنشفش. Voilà حكم هنايا شوية كتان قطعو، ومن بعد يساعد يسيدك ماذا وسير وتيشو داكاكيا لي بروتيجي زمستي خلايني النار وكني غداغد لما كتوين. ان شاء الله يا ربي la méthode كيا تفهمت déjà كيني السيناريو انا فهمت زي ماضي. هذا هي ثقيق فاتي ثورة نروح دي حوس toujours نظن ديقم خاطر ثورة ذيا وانا نتيقم en plus شغايا كي يق تيسينوض وقفيت كاع ماني كتخمضي شغايا كي قتي تسنض ناخذ بياض مليح parce que ذي حوايج كادين يق ثيقاس la concentration même temps ثيقاس تموسني خاطر ماشي تروح كان هاتي يقمو خاطر حوايج هكاك نقرا même هو كاع ذي القراية انا التموسني. هنايا حبيباتي راه يكمل هذوك الاشجار اللي يلقمهم. تبعوا برك. ان شاء الله الفيديو تاع اليوم يعجبكم، ان شاء الله تستفادوا منه ويعجبكم. انا كفتي قيمة نغير الحاجة ثايرنين ذاكيا روح الجهة اللي عندها تزوغ يقويرا اكون وي غتوايم شو خدمة ذي الجهة اللي نظن وديكوفري شوية اشو خدمة غنا غدا شو زيغ الجهة ياكي عندها تزوغ البطاطا الجهة ياكي عندها خدمة وكشياضة الجهة ياكي صافي كي ذي الجهة ياكي نغاون ثوايا من قياد البطاطا وكذي تنزه نيكولا ذاكي الريق ثايرنين نعزيغ ثايرنين نخمس هكا كي ثير شاشينا كي وكنا تسو خطر الحامو ما ماشي تيسيث ولا شاشة صافي obligé فلان غاتنسو ترويا ماني وكنا غدف كل بطاطا نغدف كل غلايها وكسيرا كي ذاني نارتي في صينية كلها. صافي اكاكيا صافي ما تعتفض يقص تفضي وين كان فيه تعتفض وكنا داوض ماشي سارس كان رساك هي غداين mais يقا تفض هي قيفديا ناغ يق ماشي متخمضري حاجة غداين c'est pour ça أثزيكنا toujours آيات toujours توض تزيخ فشيت هاي غا parce que ذي فديني ذا حال حالني إوا كني غداويت الغلا غيهان سخا من نزد ذاك الصباح دوا كانت تكساغ شوية لافصيني تشتي وين تحواج اخذ كوخام خاطر كي حمية ما تكساغ شياضة ادكساغ سيفصياكيا داير هانجي غاسوك يحشيش كي جاغ تكسبري باش يبروتيجي تيفصينني و وتخدم تراقوق خاطر ما يفثي واثتي يطيج هذا خسارة الكلية وغاسو تاقوق ذاك كسعد كان شي طاحة حويجة وغايا ديواكني غاد كمية غيشغايا ونظام parce que ني عاون داساكي la journée بوساكيا. تشارجي ميح ميح صافي يقيا يقدي فصيوك بنادم الوقت surtout ما يساض كان يوم نهار كان قويا تروحض مكي تزامك كولا تروحو سي تدار ثما تيضنين وكان نروح عمل يخيا صافي ما روحك تبروفيتي c'est pour ça يتويم تحيرة وتغيما غالا. حبيباتي وليت من الحقل اللي زرعت فيه البطاطا والبصل، هذاك الحقل هذاك مخصوص للبطاطا والبصل. donc طلعت لل côté الاخر باش نكمل شغلي، خاطرش كاين بزاف شغالات راهي تستنى فيا. كيما راكم تشوفوا هنايا نحيت السلطة خاطر بدات تمد الزريعه تاعها، donc لازم نحيها. نحيت كامل السلطة الكبيرة كما راكم تشوفوا. شوفوا الله يبارك الشلاطه تاع كولا، والله العظيم راسي وزن كيلو ولا اكثر، الله يبارك. ذاكي ثويا ما شحال بضيتي قرايا كي كل قارو يوزن زعما ديني كيلو ناخذ عده. الله يبارك. En même temps ويث الخير ربي ايفاون داكي فذان كانت بوين داكي فاون ديكي صغارة خاطر يغار parce que نيغ سيدانو كان كاشي طاح وضوضن طريبيا. نيغ كسرت تجيفات كسرتي دار كلها خاطر ثبوض صافي غيا قتي دكسا ما ذي فاون وديكي صغارة نيغ سيدانو كان كا يومين 3 ايام نخدم شي طاح يطيج وهني دكسا. voilà ثويم ثورة ما ياث ما تعرفض تعرفض الصحة تاعي ميزمك ما تقيم تكسر لا يونا الفرح يوثنا الراحة أستنا صافي غالا بوريا ويث كان الله يبارك. déjà الفنان سن ماشي كيف كيف هكذا وقاد تحانوت يعني وقاد يسناو كيف هنا كي تقارن قارني كيما كيف كيف الفنة. حبيباتي هاي لك الجلبانة اللي زرعتها معاكم، شوفوا الله يبارك. Déjà نحينا شوية، نحاه راجلي خدمته في الدار، وهذا الباقي اللي برك بقى جيت اليوم باش نحيه انا. وزدنا اما الفول ما نحيتش اليوم، ما نحيتش اليوم خاطرش قلت يزيد شوية مازال ما طابش مليح. donc نهار اللي نحيه bien sûr نشارك معكم الفيديو. ذاكي ثور هذكم الصيغة كساوك تجي داكي وثيوث parce que نقياتي دابا نقيا وتخدم مع الكلية هو تسفروري ذك وخامي وكني ترى sa congélateur وتجمع. امكي دنيا déjà يكسيد شوية mais ثاقيتيني قيمة كان ديخيا انا كهتوايم صافي. او نديني غما تعتفض تعتفض الصح تعيوض mais ما داو ذاك الغلا شحال فنين شحال زيد يقوثني. déjà كتشيني ما تعتفض فلاس تتشط تستفنا تستفنض يس تحس الفنانين تخويف في القوس النظام. voilà ذاكي ذا غني ميدو يغسى خام تمغارتي وذاين كسع دوكاين دكسع خياينو وغيعد الخياط تمغارتي. ذاكي غادكسيت شي تحت غديرت parce que نتا تساعة غديرت الله يبارك. ثنيت شوية تفيدس تخمغ لاكيش لي parce que لي تحميطت لاكيش تفيدس صافي يعني غازت شوية تفيدس. ذاكي نوفا دامر جوج كاع تقار sûrement دامر بوزرم تقار خاطر يروح ستهري ويروح عادي مزوار صافي نتا professionnel نتا تسن tellement مكاديني خدمة تصيخية خدمة الكل ويت الله يبارك في حيرتي. شوفوا حبيبتي هذه عند عجوزتي في الحوش تاعها، شوفوا خيرات اللي عندها الله يبارك. راهي تدير كلش هنايا، زرعت البطاطا ودارت السلطة من كل انواع السلطة دارتهم، غرست البصل هذا الثوم كل الخير الفول الجلبانه. شوفوا خير ربي اللي عندها، ربي يعطيك الصحة، ربي يطول في عمرك ان شاء الله ويخلي لك صحتك ان شاء الله. ذاكي مكتبين ثمغارثي وسناثا ونشي تحتي خيينس شياضه كل الصفة البطاطا ثاجيفات تيفاون كلش تخدم sans arrêt. اسيني عم يفكر بالصحة ان شاء الله وذي يغزي في عمرن ادنو غيا ميذا الكازي وذاكي الساعة سنات تجينا ثيني قهت الزو هذاك تدي تزو وكني اهتيك السق بدون bien sûr و الطفوط يمكن نزيد. أثاني هي كيف نهارنا ذاكي، ان شاء الله يا ربي la vidéo بوساكي تعجبكم، ان شاء الله تكسم على خير. يقول لي دادا وديني encourager كولا ولكن يا t'avancer. هنايا حبيباتي شفتوا الفيديو تاعي من الحديقة، ان شاء الله يا ربي يعجبكم، ان شاء الله نحيت لكم ضغط الخاطر. نتمنى لكم الخير، voilà، رمضان كريم، صحة سحوركم. ثاني بضع ثقا la vidéo، ان شاء الله تكسم الخيق. يقول لي دادا ونديني صحة سحوركم، جاكم دي لامان دي ثلويث la vidéo دي هدونا ان شاء الله ما يبغاو حنين. باي باي.